بسم الله الرحمٰن الرحيم سبق ٽيون آ نعت نبي سائين جي شان ۾ جيڪا ساراهه ڪئي وڃي تعريف ڪئي وڃي ان کي نعت چئبو آهي سوال آ شاعر مٺا مير موچارا ڪنهن لاء چيو آهي؟ جواب، شاعر مٺا مير موچارا مٺڙي سهڻي نبي سڳوري حضرت محمد صلي الله عليه واٰله وسلم لاء چيو آهي. ٻيو سوال آ هن نعت جو ڪهڙو شعر توهان کي وڻي ٿو؟ جواب، اچي وير ڏي سڌير مٺا مير موچارا. سڻي آهه ڪجان ڪاهه، مٺا مير موچارا. ڇو ته ان ۾ آهه ۽ ڪاهه جا دلپسند لفظ استعمال ٿيل آهن.